سنگاپور ءِ یک پرنسپلے ءَ چکاس ءَ ساری گونڈوانی پت ءُ ماتانی واستا یک نمدی نبشتہ کتہ۔ اے نمدی ءَ بایدیں ہرچ مات ءُ پت گوش بدار۔ آریپی پت ءُ ماتاں۔ شما انچو سرپد ئے کہ زوت شمئے چکانی چکاس بندات بوہگا انت۔ من زاناں کہ شما وتی چکانی واستا پریشان ئے کہ آ اے چکاس ءَ سوبین بہ باں۔ بلے اے منی دزبندی انت کہ شما چیزے ءَ سرپد بہ بئے کہ باندا روچ وہدے درائیں چک پہ چکاس ءَ ننداں، اشانی تہا یک آرٹسٹے مان بی کہ آئی ءِ واستا الم نہ انت کہ آ میتھ ءَ سک زبر بہ بی۔ اشانی تہا باندات ءَ یک بزنس مینے مان بی کہ بگندئے آئی ءَ راجدپتر ءُ انگریزی لبزانک ءَ پہ حب مہ بی۔ اشانی تہا یک میوزیشنے مان بی کہ آئی ءِ واستا الم نہ انت کہ آ کیمسٹری ءَ سک بلد بہ بی۔ ءُ اشانی تہا یک ایتھلیٹے مان بی کہ آئی ءِ جسمانی فٹنس چہ آئی ءِ فزکس ءِ مارکساں چہ گیش ارزشت داری۔ اگاں شمئے چک ءِ مارکس شر باں، و سکیں وشیں گپے، بلے اگاں آئی ءِ پرفارمنس سک شر نہ بوت، آئی ءِ سیلف کانفیڈنس ءَ چگل مہ دیئے۔ آئی ءَ بگوشئے کہ پرواہ نیست، چش بیت۔ اے بس یک چکاسے۔ زند ءَ اے وڑیں ہزاراں چکاس دیما کئیت۔ آئی ءَ ہمے باور بکنائینئے کہ آئی ءَ ہر چیز اسکور کتہ۔ شما انگت آئی ءَ دوست دارئے۔ منی دزبندی انت کہ اے چیزا بکنئے۔ اگاں شما اے وڑ کنئے، باندا روچ شمئے چک بے ترس ءَ دنیا ءِ دیما شت کن۔ یک چکاسے ءُ کم مارکس آئی ءِ زند ءُ آئی ءِ ٹیلنٹ ءَ آئی ءَ چہ پچ گپت نہ کناں۔ او مات ءُ پتاں، من اے گپ ءَ گوشگ لوٹاں کہ آ سرپد بہ باں کہ دنیا ءِ تہا گلتریں مردم بس انجینئر ءُ ڈاکٹر نیاں۔ منتوار۔ شمئے چکانی پرنسپل۔